Donc, on a dit d'après le sens de transfert des électrons. Mais on a dit que le cuivre a gagné des électrons. Le cuivre نقول le cuivre راه نقطع الميتال مش solution solution تنشوف شنو يدخلها في الموضوع شو يصير لها. Donc le cuivre a gagné des électrons. ايش معناها صارت عليها réduction. Donc a subi وإلا باش نعطيك الجمارة l'expérimentale. الجمارة l'expérimentale هي apparition d'un dépôt de cuivre sur l'électrode de cuivre. L'électrode ديال اللامة. Donc apparition الجمارة هي apparition d'un dépôt de cuivre sur la lame. Voilà. Donc autrement dit il a subi une réduction suivant la demi-équation تفكروا demi-équation ولا تفكروها ولا مدام oui مدام ما كنقول apparition d'un dépôt de cuivre ما عرفناش ما ديك تكون justification باش نقولوا اللي si bien sûr c'est une justification اللي هو صارت عليه réduction. Apparition d'un dépôt de cuivre معناه il a gagné des électrons. D'accord? Merci. De rien. Donc suivant la demi-équation ديما فلاش واحد. L'équation formelle double flèche. D'accord? Demi-équation fait les électrons, fait le gain ou il a le perte. OK? Donc CU bien sûr madame Bachir CU de plus كان. Donc CU de plus 2 électrons donne CU. باهي توا réellement شنو صار ركزوا معايا الولاد. CU هذا من شنو متكون من solution هذا شنو متكون solution CuSO4 من des ions CU de plus des ions SO4 de moins. Mais en fait il y a des électrons qui ont quitté la lame de zinc جاو لللام de cuivre طلعوا لهم les ions de cuivre donc مع بعضهم عطاونا cuivre métallique. هذاك علاش l'apparition d'un dépôt pardon. OK? Les électrons معناها chaque 2 électrons يتجمعوا مع un ion Cu de plus pour donner le cuivre solide. هذاك علاش tu vas trouver un dépôt de cuivre sur la lame de cuivre. Voilà. OK? فهمتوا؟ باهي توا الشطر الثاني donc Cu de plus 2 électrons. Est-ce que vous avez compris expérimentalement qu'est-ce qu'on a fait ici? Est-ce que vous avez compris pourquoi on a un dépôt et expérimentalement qu'est-ce qu'on a fait? فهمتوا ولا؟ حاضرنا مدام. باهي j'ai dit اللي فما apparition d'un dépôt. شو معناها dépôt؟ عرفتوا الفتفات اللي تكون فوق الميتو ولا المعادن تعرفوهم ولا؟ bien sûr voilà. باهي يقول قايل من جاء réellement معناها expérimentalement. اللام هذه de cuivre محطوطة في وسط solution métallique متكونة من Cu de plus و SO4 de moins. solution فيها اسمها CuSO4. باهي فما des électrons باش يجيو من lame de zinc sur la lame de cuivre باش يتجمعوا مع ion Cu de plus باش يكونوا Cu solide. donc باش يتكون Cu solide على lame de cuivre. Tu as compris, Oussama? D'accord, voilà. Donc, صارت عليها réduction suivant cette demi-équation. خليها على جنب. الثاني خسر des électrons اللي هو الزنك. Le zinc a perdu 2 électrons. 2 électrons. الجمارة هي شنو؟ diminution de la masse de zinc de la lame. Voilà. Donc il a
il a subi une oxydation suivant la demi-équation. Sacre micro. Donc, demi-équation d'oxydation de zinc. هي شنو؟ زادن كان سوليد، هذا دون كويفر سوليد. زادن كان سوليد خسر دو الكترون ولا ايونيك. زادن دو بلوس دو الكترون. mais توا اكسبيريمونتالمون وين لازم نفس النوبر تاع لي الكترون اللي خسرهم واحد ياخذوا تاعهم الاخر. لا مش لازم، نجم تعمل معناتها نجم تعمل ليكيليبر تاع ليكواسيون بيان سور. وي بيان سور. اما اكثر لي ميتو اللي باش نخدموا بهم يربحوا ولا يخسروا دوز الكترون من الزهر نتاعكم السعيد نتاعكم. اي معناها بغالي با besoin de faire l'équilibre. voilà donc خاطر اكثر لي الكترون يتحولوا ديكاتيون. هذه حاجه الاولى. ثاني حاجه اما يخسروا 2 والا 3 في dans le cas général يخسروا 2 ولا يربحوا 2. بون يخسروا 2 لي ميتو يخسروا 2 يخسروا ما يربحوش يخسروا 2 خاطر يتحولوا ديكاتيون. voilà donc ما نحكيو على لي رياكسيون دوكسيدو ريدكسيون. فما واحد باش يخسر واحد باش يربح. خاطر اللي يخسر ما مش باش تتبخر لي الكترون اللي خسرهم اكيد ما شكون خذاهم. voilà donc توش صار في الكومبارتيمون هذيا في الدروات صار ريالمون علاش نخسر الماس نتاع اللام دو زانك على خاطر فما الكترون مشاو très bien. خاطر tout simplement فما des électrons ils ont quitté la lame de zinc. du coup خلاو des ions Zn de plus اللي باش يهبطوا للسوليوشن Zn de plus. يجيب لك في لينونسي في الباك ديما يقول لك سامانسي معناها دانس ولات دانس معناها ضعفت معناها نقصت الماس نتاعها. دونك il y a des électrons qui ont quitté la lame de zinc. خسرتهم اللام دو زانك تحولوا لدي زيون زادن دو مش تحولوا هما غيالمون. دونك اللام دو زانك من السوليد تحولت ليون ايونيك زادن دو بلوس هبطوا في السوليوشن. داكوغ donc très bien. voilà donc on a dit راهي solution électrolytique باللام نتاعها تتسمى compartiment. معناها هذه compartiment droite وهذه compartiment gauche. compartiment droite صارت عليها oxydation. compartiment gauche صارت عليها réduction. d'accord راهي هذه الشطر هذه الكل يتسمى compartiment. الشطر هذه compartiment زاده واحده droite واحده gauche. donc il y a un oxydant et un réducteur. l'oxydant هو Cu والréducteur هو شنو Cu plutôt l'oxydant Cu de plus. Cu de plus هو l'oxydant والréducteur هو شنو réducteur Zn. ok donc il y a deux couples Z. donc le couple premier couple donc les couples le couple oxyrède. donc on a Cu de plus. Cu elle a subi une réduction et Zn de plus Zn. voilà هذا c'est un oxydant وهذا c'est un réducteur. ok c'est un oxydant c'est un réducteur. هذا l'oxydant اللي هو l'oxydant 1. هذا الريدكتور 2 غاد 2 هما اللي عملوا يعني réaction مع بعضهم pour produire un courant électrique. réducteur 2. voilà donc on a un couple oxyrède. voilà donc une pile électrochimique débite un courant parce qu'elle est le siège d'une réaction oxydoréduction spontanément صارت. est-ce que تتفكروا les anodes et les cathodes؟ انود كاثود عندكم فكره عليهم بيان سور. عندها علاقه بشنو هو الانود والكاثود؟ بالبولاريزاسيون صحيح ولا بول بلس بول موان. دونك كان تلاحظوا
اللي الكورون يمشي مشى في السونس هذايا، ونعرف الكورون الكتريك يمشي من وين لوين. الكورون الكتريك يمشي من وين لوين؟ بوزيتيف ونيجاتيف. من البوزيتيف للنيجاتيف. تري بيان. كورون الكتريك يمشي من البوزيتيف للنيجاتيف، معناها هذه بلوس وهذه موان. البلوس ايش تتسمى؟ تتسمى كاتود. كاتود بلوس تتسمى كاتود ولا انود؟ كاتود. كاتود. تري بيان. مش انود حبيبي، رد بالك. دونك البلوس باهي ثم صوت مقلقني، اكيد راه مقلق. سيت بلي بالله اللي بعده شويه صوت ثم تخربيش وتخشخيش. سيت بلي. طيب مازال الصوت. صحيح. باهي. شكون زعما؟ دونك on va continuer. دونك لانود من شيرة قمروها بحاجة، راهو لانود من شيرة l'oxydation، والكاثود من شيرة الريدكسيون. وين فما بلوس أكثر راهي كاثود، وين فما موان أكثر راهي أنود. أوكي جوست لحظة الولاد. أخي الكاتود من شيرة الريدكسيون قال البروفة. الكاثود من جهة الريدكسيون. باهي. Donc, on a dit le compartiment que subit une réduction هو الكاثود. le plus هو le plus. mais le plus ايش معناها؟ معناها نقص نتاع ديزالكترون ولا؟ ايوه نقص نتاع ديزالكترون. علاش زعما نقص نتاع فما مانك نتاع ديزالكترون؟ والا لانود هو الموا. علاش موا؟ خاطر فما أكثر إلكترون. خاطر فما أكثر إلكترون. علاش فما أكثر؟ الإلكترون مشاو للكومبارتيمون الآخر. مش قلنا من الأول كم ديبلاسمون صار ما بين سي. وي. دونك باش هذه أنا دي هذه البلوس، هذه البلوس اللي من شرط ريدكسيون. البلوس هذه تسمى كاثود، اي موا تسمى انود. تحبوا ما تدخلوش في الديتاي، تحبوا ما تدخلوش في الديتاي. دونك vous dites اللي ديبلاسمون لي سيركيلاسيون دو كورون تصير من البلوس للموا. تحبوا تدخلوا في الديتاي. دونك vous معناها سي امبيراتيف، معناها لازمكم تبينوا اللي البول هذية، خاطر جو بارل دو بولاريزاسيون ايسي، جي بولاريزي، عملت بولاريزاسيون. سوكو تبينوا اللي البول هذية عندها مانك نتاع ديزالكترون. Eh bien, effectivement, عندها manque نتاع ديزالكترون، خاطر les électrons consommés par les ions C de plus pour se transférer en cuivre métallique. C'est ou non? Est-ce qu'on a dit ça? On a dit que les électrons ils ont consommé par Cu de plus باش يتحولوا ل Cu. Et l'autre اصبر عليه. الديبو هو هذاك مدام اللي طبعا سي او هو لي زيليكترون معناها اللي يخسرهم. هو لي زيليكترون مش اللي خسرهم، لي زيليكترون اللي معاهم لي زيون، اللي ربحهم معاهم لي زيون سي دو بلس. فوالا الرياكسيون هذه، شوفوا الرياكسيون هذه سي دو بلس لو زيليكترون عطاتنا كويفر سوليد. هذاك الميتال، هذاك الديبو. جو كومبري احمد؟ هذاك الديبو. تري بيان. الاخرى اشتري لها الأخرى كانت سوليد حولت زادان دو بلوس زيليكترون. دونك تاع نكسي زيليكترون سي، خاطر هي تحولت زادان دو بلوس لي زيون. دونك
ions et des électrons. Voilà. Donc, il y a un excès des électrons ici et un manque ou bien un défaut des électrons ici. راه ردوا بالكم معناها ما يغركمش اللي السونس دي زيليكترون منا معناها مش منا معناها نمشيو في السونس هذايا معناها فما اكسي نتاع دي زيليكترون ici في الكومبارتيمون هذايا دوكو ما عادش تولي كاثود عاد تولي انود سي ou non mais c'est pas le cas راهو d'accord ils ont été consommés les électrons ça y عملوا رياكسيون مع ربحهم سي معناها بلوس ديما تحول نشوفوها لكويس الحكايه هذه بالدمي كوسيون مدام. بالدمية كواسيون بيان تقمرها من الاخر وعلى الاخر ما تكسرش راسك راهو يا اما تقمرها بالسونس تاع الكورون والا اللي صارت عليه ريدكسيون ديما البارتي اللي صارت عليها ريدكسيون راهي كاثود والبارتي اللي صارت عليها اوكسيداسيون راهي انود داكوغ دونك هذه البارتي اللي صارت عليها دونك هذه دونك سي يو دو بلوس دو الكترون عطاتنا سي يو معناها هذه سوليد هذه صارت عليها ريدكسيون معناها البارتي اللي صارت عليها ريدكسيون هي الكاثود هذه شنو صار عليها هذه سي زادنا زادن دو بلوس دو الكترون صارت عليها اوكسيداسيون راهي لانود والا سونس دو كورون يمشي من بلوس للموا داكوغ دونك هاكا عطيتكم اكبارات وعطيتكم معناها الاكسبليكاسيون فيزيك كيفاش صارت بالضبط فوالا دونك تو باش ندخلوا شويه في ليتود تيوريك في ليتود تيوريك اللي هي اهم راهي معناها سي تري امبورطون تفهموا اما يلزمكم دونك vous faites une étude théorique pour répondre aux questions اللي باش يجوكم c'est très important تفهموا bien sûr et c'est très important تفهموا l'étude théorique d'accord donc بالنسبه لي كومبارتيمون اللي كنت نحكي لكم عليهم الحاجات اللي قمرتها باش نكتب لكم تو دونك on va parler maintenant de choses معناها خاصين بالبيل électrochimique donc باهي خلينا نحكي لكم على رول اخرى للبونسالا باهي en fait le pensala il a un rôle هي المحافظة على assurer la neutralité de solution. Ok, on a dit on va introduire une solution ici, si ou non. faut le penser là, شو باش نحطوا solution ولا solution مش متكونة solution ionique متكونة من دي زيون. en fait اللي باش يصير اللي ثم ركزوا معاي الولاد مركزين ولا ايه سبون نتكلم اي مدام باهي الرول الثاني نتاع البونسالان سي تري امبورطون خاطر ديما يسالك كالي لو رول دو بونسالان كالي لي رول خاطر لي بلوزيغ رول فوالا دونك دوزيام غران رول هي النيوتراليتي نتاع لي سوليسيون الكتروليتيك اللي هما لي سوليسيون هذوما خاطر لي سوليسيون هذوما ملون نوتر هما سي يو اس او 4 زائد اس او 4 نوتر اش معناها ماهمش شارجي بوزيتيفمون ولا نيجاتيفمون باهي ركزوا معايا هذا اش باش يصير هذا il y a des ions Cu de plus il y a des ions Cu de plus qui vont quitter باش نرسم لكم لوطه خاطر خربشناها برشا التصوير هذه باهي juste remarque باهي qu'est-ce qu'on a dit on a deux compartiments سنشوفها الكلمة باش نجبدو عليها بعديك donc il y a deux compartiments كل compartiment محطوطة فيها لام راهي عندها علاقة بالسوليسيون اللي موجودة في وسط البشر هذه سوليسيون CuSO4 وهذه سوليسيون ZnSO4 هذه زنك هذه cuivre باهي relié par un poncelin on a dit pour fermer le circuit essentiellement هذه معناها أكثر رول مهم donc pour fermer هذا le circuit poncelin هذا il contient des ions et des ions des cations et des anions d'une façon générale des ions on va dire des ions donc ايش باش يصير من داخل الحاجات الخفيه شو باش تصير الحاجات الخفيه اللي باش تصير اللي فما des ions on a dit le cuivre va gagner des électrons جايين من الزنك voilà des électrons جايين من الزنك des électrons جايين من الزنك باش يطلعوا لهم des ions Zn de plus pardon c'est pas Zn de plus
c'est U de plus. Voilà. باش يطلعوا لهم des ions c'est U de plus. باش يعملوا معاهم réaction de réduction pour former des dépôts. Très bien. معناها هالسوليسيون اللي كانت نوتر باش تخسر des ions chargés positivement باش تخسر des cations. صحيح ولا اش باش تولي كي تخسر des ions chargés positivement ou bien des cations خاطر فما des عشان نقولكم donc il y a des ions ou bien des cations اللي باش يطلعوا c'est U de plus. C'est U de plus. Donc باش تولي chargé négativement. Donc perdre la solution perdre des cations les homa c'est U de plus, donc la solution devient chargée positive.